هكار كان صار توحيد وصار دقا يعني ما كور مقون كسبرتي سيدي أمريكا أو لحق لي أوكي ودا أمريكا تقول ما كشري ساعة فرقة هذا كورن يو فرقة دي ما بنا عري أوكي مركو بيقول أنا واحد كارك عمره بو الله ماشي هذا كشقي سنة شقي نيسا كني واحد كاربع بحيث أن قدر صلو ولا فرقة لا ده يعني قدر صلو هنا معناها عاد محكمة ciidamada qalabka sida ee Soomaaliya ayaa xukun kala duwan ku riday afar ruux oo mid ah haweenay ay tahay kuwaas oo ku eedeysnaa kamid ahanshiyaha kooxda Al-Shabaab iyo u fududeynta dhaqdhaqaaqyada amni ee ay ka geysan jiray magaalada Muqdisho ee caasimadda Soomaaliya ugu horeen eedeysanay Cawil Aadan Jaamac ayaa ka sheekeyay qaybta uu Al-Shabaab u qaabilsanaa ka hor inta aysan gacanta ku soo dhigin hay'adaha amniga dawladda Soomaaliya okay wada markaa dadka ma shaqaysaa firaaqadaada ka waran iyo firaaqadeed ma badnaayay okay marka waxa uu ilaahay wax kale ka amarbo adoo meesha ka shaqaysanaya shaqeynaysa kani waxaan ka rabaa wixii aan ku dirsado waxa tiran qaleeda aan ku dirsado ina macnaha aad isu sheegtid okay way aan dhahay huwa kale waxay u badnaayeen marka yani wadada ma furan tahay موتو مال بارا اذا ما تشوغا يا تاسي اوبن شغل اوبن تاسي اي صدح افر شن لح كل حد مركا تكتب ليش هاسمي هيك تشرا قيمي اوكي ان لا جراشكا اريداس انا انا قيمي هيك تشرا ما عرفتي دراقة إحنا نسعسي إيش أنتري إحنا وضع مركان قوي إيش أنت جوا عن هاي أوكي حال المركان إيش غير من هذا ما جوا عن سوى حال كذا هم جوا عن هذا وهاي أوكي سوري هذا مركان هذا سوري كي إيش هذا وهاي إيش هذا جوا عن هذا مركان صحيح كده هذا عبارة كده مركان واحد هذا مركان أنا أدرك إذا كل واحد عبد عمره معناها لكن من الفقة طبعا مقلي المركز موطن صارنا وحير كذب حسوا حي فارح رأي أي وفسان طاي اللي وشغل على ما تين ذكرتها نعم نعم بدي نتوسكي وصبح أنا مركز sidoo kale xawaar ismaan abdi ayaa yana hoosta ka xariiqday in al-shabaab muqaaladooda ay kala socotay baraha bulshada taasii oo ku dhiirigelisay xawa in ay ka mid noqoto kooxda al-shabaab waa sida ay hadalka u dhigtay ka Soomaali imaad kadib qad ka arkay maahayto barnaamij ka kulli xiray taageero iyo ansaar iyo barnaamijyada soo dhigay al-furqaan soo dhigay jirtay iyo andalus qad ka arkay sida facebook iyo telegram مركز مسيدي أو جمل مركز مب ولا كبرتي ما هاي تو مركز سكفة إني قلضة شيء بس مكاسو حوله يا قرها بنيه قبرة قبرة سو قبر يقبرة قبر نسيدي مسنجر كوشي كي سنجرنا قبر الامبركي صوصي سي أيضا نعم سعدي الامبركي صوصي سي قبر يا مركز هي صوب النكتكي qof qara hedaad ee gudsiid iyo has ka wiil oo gabadha wajiray wiil ku bara hedaadna markaan kadiida ma yaa dhahay barin hedaad markaa wiil la arabay markaa shaqay wax aad ay ku soo bandhiga wiil la markaa soo siinay hedaad markaa sabir dhaw wiil shaal shaqayna ani qof ay ugu soo xiray ninka amirka ay ugu soo xiray oo joogay meesha maarag meel la dhaw مرسى سوى عمرك مرك سوى علبت ألوه كنا هاي مرك ضم بحوي كنا بنبوين كاسو كنا قف ويل وسليبة ملك قاتان قرجاجي سديا وها مرك علب مرك كنا سوى فس بنبوك سامي وها قرجا أوجينا يوم حي كنا باش أو قابس كل دباش إذا يوم يكنا فلك قلي مدوين ايو حقوه اي مدير ويكينا بوها يعني جيستك لحسن علي حسن او اه درول كحيه قاديد كدد وينها
balse uu ka mid ahaa kooxda al-shabaab isla markaana warbaahinta uga warramay qaybta uu qaabilsanaa al-shabaab qofkuna hadaw meesha tago dabcan dadka inta ina dadka aad maartay hunguriya kaaga jiro inaad qaadan rabtaa moogta qofka taleefan waa kala qaaday simbiriga waa isartay hebel waxa lagu yiraahdo waxba la isbeeyay bishii lixaad aakhirkeeda akoonkayga waa la fiiri karaa 9,900 أنا جا مالن كاسو حكدم بيه مأهل، ناس أمك يعني، تكسيلا حسنا هاي. وجود دمبين دجيس جا جرم قل كأيد السنة ياشن كم دها كوحدة على الشباب واسيد أي شكت محكمة دا، أيه وجود دمبين سو صارتي جو أنك كم دمبستا، الحكم كأيد السنة ياشا، وجو رين عويل آدن شامع أيه محكمة دو حايكو حكمتي طبعا سنة أو حبس عيدنا، حاو عثمان عبدي أيه ينال جو حكمي سديت سنة أو حبسها. حسن علي حسن وحا إسنا لغو حكومي حال سنة أو الكوهين عيدة مدى بوليسكا حالك محمود عبد حسين أي محكمة عيدة مدى قلب كسيدا وعلي سي حرية دي ساكا دي مركي لغو أي واحد دنبي عبد القادر محمد سي بي اي مقدشو كان هو بريمير والد لعب ودر صاحب كاغا وغا ديغا ميل كستا كو بيحبي لشا ودر هانا لغاغا صدر ميل والبا كمامولو أكون كاغا إيكار كاغا بريمير بانك لسو دقمانتا أو كمارة يكون هرمري نلاش هذا نقاله. Premier Wallet.